زندہ باد۔ یزیدیت مردہ باد۔ یزیدیت مردہ باد۔ محمد و آل محمد دے کل دشمناں تے ہݨ دا۔ نعرۂ حیدری۔ صلوات۔ صلوات سارے مومن اچا آواز نال۔ کافی تعداد وچ کافی مومن جمع ہو، صلوات پڑھݨا عظیم عبادت ہے، سارے مومن عبادت دی شامل ہو، اچی آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ اچی آواز نال نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ انہیں سارے موالی سڄا ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ صلوات سارے مومن باجماعت اچی آواز نال۔ سب توں پہلے دعا ہے سیدوں دی حیثیت وچ، جتنے مومن ذکر پاک کے ٹرائے ہو، مالک تہاݙا ٹرایا قبول فرما۔ ذکر پاک کے جتنے مومن حصہ لائے، مالک اپݨی بارگاہ چ قبول فرما۔ جتنے مومن بے رزق ہن، مالک حق حلال دا رزق عطا فرما۔ جتنے مومن پریشان ہن، مالک پریشانیاں دور فرما۔ جتنے مومن نیک حاجات رکھدن، مالک پورے فرما۔ جتنے مومن بھیݨ تے بھرا دی نگری واسطے سکدن، مالک ایں سال بھیݨ تے بھرا دی نگری ݙکھا۔ آخر دعا، موہنی دعا، اتنے پنڈال وچ میں نہیں ڄاݨدا، 14 ڄاݨدن۔ مکمل دعا ہے، تساں اپݨی مرضی نال آمین آکھی۔ اگر ایں دعا تے کہیں مومن ڄاݨ کے آمین نہ آکھی، میں سید دا دل ݙکھسی۔ اللہ اتنے تک کہیں مومن کوں موت نہ ݙیوے جتنے تک 14 راضی نہ ہو۔ ہکا صلوات پڑھو تے پڑھو اوویں جیویں تہاݙی دھرتی تے عطا ہے۔ میں اس مقام تے کوئی پہلی دفعہ حاضر نہیں تھیا۔ جے میں تہاݙے علاقے اچ پہلی دفعہ مجلس پڑھݨ آیا ہاں تے میکوں نہ پتہ ہووے بھئی تہاݙی دھرتی تے عطا کیا ہے۔ میں عرض کیتے ہکا صلوات پڑھو تے پڑھو اوویں جیویں اللہ تہاݙی دھرتی تے عطا کیتے۔ اجازت ہے بابو؟ ݙاہ ݙیہاڑے امام حسین دی وجہ نالوں، امام حسین دے سانگے نال سید تہاݙا مہمان ہے۔ اتھاں نہ میں کوئی ذاکری مناوݨ آئی ہے تے نہ میݙے اتھاں کوئی بانی ہے، بانی میں آپ ہاں۔ اگر حقدار ہوواں تاں دعا کر چھوڑائے، سید سمجھ کے مکاݨ ݙیندے۔ تو اڄ دی مجلس دا موضوع میں جو شروع کرݨ لڳا، اگر بزرگاں جواناں دی دعا نال ہووے تو میں موضوع شروع کر ݙینداں۔ میدان مباہلہ بابا کتنے ڳئے؟ پنج۔ سچے اس میدان وچ ڳئے۔ کجھ لوگاں کوں پتہ لڳا بھئی ہݨ تلوار دی جنگ نہیں، ڳالھ ہے سچاں دی۔ چلو سچے جتھے شامل تھی ونڄو، جو ساری زندگی اساں وی سچے سݙیندے رہسوں۔ سمجھی تساں سارے ٻیٹھے ہو، اوکھا جیہاں دور ہے۔ ناں چاوݨ دی ضرورت کوئی نہیں۔ انہاں دے ناں چاوݨ نال بندہ ڈھکی ویندے تے میرا ڈھکیوݨ والا پروگرام بالکل کوئی نہیں۔ تو اے وی تیاری کر کے سرکار دے کول آئے، سرکار اساں نال چلدے۔ سرکار فرمائے، اللہ دا حکم ہے، اس میدان وچ ونڄݨا سچا ہے۔ انہاں کہ سئیں اساں وی ہیں تاں سچے۔ سرکار ایویں تھوڑے جیہے مسکرانے تے انہاں دے منہ تے ݙیکھ کے آہدے، جیڑھے تساں سچے ہو، او میں وی ڄاݨداں تے او وی ڄاݨدن۔ ہتھ بلند کر کے۔ چلو، تساں تیاری کر کے آئے ہو، میں تہاݙی تیاری تیاری کینسل نہ کرے۔ میں اوندے کنوں منوینداں، او منویسی۔ جیویں او آکھے، اوویں میں کرداں۔ جیویں او آکھے، اوویں میں کرداں، جیویں میں آکھاں، اوویں او کردا۔ مہربانی سائیں۔ جیویں میں آکھاں، اوویں او کردے، جیویں او آکھے، اوویں بابا میں کرداں۔ اگر تساں تیاری کر ڳئے ہو، میں تہاݙی تیاری کینسل نہ کرویندا۔ میں اوندے کولوں منویساں، او منویسی، میں گھن ویساں۔ تہاݙی دھرتی اشارے دی قدر کریندی ہے۔ جے اشارے دی قدر کرو، سید تہاݙی دھرتی تے اشارہ ٻہوں وݙا کرݨا چاہندے۔ جݙاں کہ میں اوندے کولوں منویساں، او منویسی، میں گھن ویساں۔ ہک اچی جھئیں قد آلا بندہ سامݨے آ کے ہتھ ٻنھ کے آہدے، سئیں ضرور منواؤ، جݙے اساں نہیں ونڄݨا چاہندے، اݙے لے ویندے ہو۔ جتھے اساں نہیں ونڄݨا چاہندے، اݙے تے گھن ویندے ہو۔ تے جتھے اساں ونڄݨا چاہندے ہیں، اتھے نال ݙیندے جے۔ سرکار فرمائے، میں پہلے آکھیو ٻالیاں تیاریاں نہ کرو۔ میں اوندے کولوں منویساں، او منویسی، میں گھن ویساں۔ توڑ تک میری نگاہ ہے، ٻولیندے سارے پئے ہو۔ اگر حقدار ہوواں تاں سید حق نہ رکھے۔ سرکار فرمیندے، میں اوندے کولوں منویساں، او منویسی، میں گھن ویساں، تے میں محمد دی ڳالھ تساں یاد رکھائے، اتھوں واپس زندہ او ولسی جیں پوری زندگی جھوٹ نہ ٻولا ہووے۔ ہتھ بلند کر کے۔ مہربانی، مہربانی۔ میں لڳدا واردا۔ جیندا او ولسی جیں پوری زندگی جھوٹ نہ ٻولا ہووے۔ ہݨ ضروری تے نہیں کہ ہر لفظ میں پڑھاں تے تیکوں سمجھ آوے۔ سمجھی تے توں ٻیٹھے تے میں غریب کنوں اکھاوݨا چاہنے۔ چلو، کم جو میݙے، آکھݨے میں ہے، پر انہاں دی تیاری کینسل۔ انہاں دی تیاری سیدزادہ کینسل۔ دھرنا ختم۔ تبدیلی۔ ٹرݨ دی ترتیب، لفظ چھوڑیندا پیاں۔ ٹرݨ دی ترتیب کیا ہے؟ اڳے اڳے محمد مصطفیٰ۔ حسین بادشاہ کوں ہاں نال، حسن بادشاہ کوں دل نال۔ اڳے محمد، اڳے محمد، پچھے میری سیݨ، پچھے علی بادشاہ۔ اے ہے ٹرݨ دی ترتیب کیندی؟ جنہاں ساکوں شریعت ݙسی، جنہاں ساکوں شریعت سمجھائی، جنہاں دی شریعت تے اساں عمل کردے ہیں۔ اڳلی ڳالھ، لفظ زمانے دا رواج استعمال کر سڳنا، لفظ شریعت استعمال نہ کر سڳنا۔ لفظ سردار صاحب زمانے دا رواج استعمال کر سڳنا، لفظ شریعت استعمال نہ کر سڳنا۔ جو انہاں دا کردار ہے، اوندا ناں شریعت ہے۔ اس پاک منبر تے سائیاں دے صدقے، اگر سائیاں کوں نصیب، بابا جی میرے مقدر وچ ہے تاں اڄ پہلی مجلس ہے، اگر میرے نصیب وچ ہے تاں میں 10 ݙینہہ پڑھنے۔ تے 10 ݙینہہ اتھاں فقط میرے کنوں تساں مجلس سݨسو۔ اتھاں فقط میرے کنوں تساں سائیاں دی تعریف سݨسو۔ ساݙے اپݨے سائیاں دی تعریف اتنی ہے جو مکدی نہیں، اساں غیراں دی کیوں کروں؟ اس منبر تے نہ میں کہیں کوں پݨنے تے نہ میکوں پݨݨ دی ضرورت ہے۔ بزرگ آہدے رہندے ہن، کہیں دا گندا نہ پݨے، متاں اپݨا چنڳا پڑا۔ توجہ ہے بابا؟ میں سید ہاں، میرا اعتراض نہیں، کسے تے اعتراض نہیں۔ اے علم تے حق کی کراں، میرا کہیں تے اعتراض نہیں۔ جو اس پاک منبر تے حق تاں بیان کرنا چاہیے۔ میں اعتراض کسے تے نہیں کریندا پیا۔ مطلب کوئی بندہ آکھے بھئی سید ہݨے نال اعتراض شروع کر ݙتا۔ نہیں، میرا اعتراض نہیں، میں ہک ڳالھ سمجھاوݨ واسطے ڳالھ پیا کریندا۔ اڳلی ڳالھ، زمانے دا رواج آکھ سڳداں، لفظ شریعت استعمال نہ کر سڳداں۔ کیونکہ کوئی کوئی لفظ اس منبر تے پڑھا ویندا رہندے۔ اے میں ڳالھ سمجھاوݨ واسطے کریندا پیا، میں مصائب نہ پڑھدا پیا۔ ہک لفظ سیدزادے اس منبر تے پڑھا ویندا رہندے، بھئی شریعت منع کریندی ہے، پیو پتر دی لاش نہ چاوے۔ پڑھا ویندا رہندے لفظ؟ سارے ٻولو۔ اگر نہیں پڑھدا، وت میں جھوٹ ٻولیندا پڑھدا۔ اگر پڑھا ویندا رہندے، تاں اے منبر تے میݙا حق ہے، شریعت منع نہیں کریندی، فطرت منع کریندی۔ حسین بادشاہ کربلا شریعت بچاوݨ ڳیا۔ جیندا کوئی نہ ہووے، او کوئی نہ چاوے۔ حسین بادشاہ کربلا شریعت بچاوݨ ڳیا۔ شریعت منع نہیں کریندی، فطرت منع کریندی۔ اڳلی ڳالھ، میں زمانے دا رواج آکھ سڳداں، لفظ شریعت استعمال نہ کر سڳداں۔ ویرݨ، زمانے دا رواج کیا ہے؟ ہمیشہ مرد اڳوں ٹرے، مستور پچھوں ٹرے۔ اڄ اللہ دا حکم کیویں؟ اڄ اللہ دا حکم، توڑ تک مومناں دے ہتھ بلند ہو ڳئے تے میں ستر محبت نال آکھݨ لڳا۔ اڄ اللہ دا حکم کیویں؟ اڳے محمد، پچھے میری سائیں، پچھے علی بادشاہ۔ جیکوں اڄاں سمجھ نہیں، پہلا قدم محمد دا، اتے قدم میری سائیں دا، اتے قدم علی بادشاہ دا۔ جے ٻولے تاں سید تیری دھرتی تے لفظ ٻہوں وݙا آکھݨ لڳے۔ میں اگر آہناں جیندے پیراں دے پردیاں دی حفاظت نبوت اور امامت کرے، اوکوں بتول آہدن۔ جیندے کنوں ہتھے بلند کرے، حیدری۔ جیندے پیراں دے پردیاں دی حفاظت نبوت اور امامت کرے، اوکوں سید آہدن۔ اب عیسائیاں دی ضد کیا ہے؟ عیسائیاں دی ضد ہے یا عیسیٰ اللہ ہے یا اللہ دا بیٹا ہے۔ ایہا ضد ہے نا؟ تہاݙے مجلس وچ آ ونڄݨ دی قسم۔ ویرݨ، جیندا ذکر کریندا کھڑاں انہاں دی عظمت دی قسم، عباس دے علم دی قسم۔ عیسائیاں دی ضد مک ڳئی، اڄݨ حسن تے حسین ٻولے وی کوئی۔ عیسائیاں دی ضد ختم، اڄݨ حسن تے حسین ٻولے وی کوئی۔ جتنی دعا کر سڳدے ہو، ستر تے دعا ضرور کرے، اگر حقدار ہو تاں۔ اے فقط عیسائیاں دی نگاہ پئی ہے حسن تے حسین تے، ہک ٻئے کوں سݙ کے آپت وچ قریب تھی کے دھیمے دھیمے لہجے نال اپݨے آپ کوں کھڑے آہدن، اگر اللہ دے بیٹے اے نہیں ہو سڳدے تاں عیسیٰ کیویں ہو سڳدے؟ میری سائیں دا پردہ کون کون بݨے؟ محمد مصطفیٰ، علی بادشاہ، حسن اور حسین۔ کیا بݨے؟ میری سائیں دا پردہ بݨے۔ میری سائیں خطبہ پڑھا۔ خطبے دے بعد بی بی تھوڑی جئی مٹی چائی، مٹی رکھی ہتھے دی تے۔ بی بی فرمیندی، ݙساوے کیا ہے؟ انہاں آکھیا، بی بی، اے خاک ہے، ریت ہے، مٹی ہے۔ بی بی آہدی، اگر ایکوں خاک تسلیم کر ڳئے ہو تو وت من ونڄو، میرا بابا سچا ہے۔ انہاں آکھیا، بی بی، تہاݙے لہجے چ رعب اتنا ہے، تہاݙے لہجے سچائی اتنی، اساں تسلیم کریندے ہیں تہاݙا بابا سچا ہے۔ لیکن بی بی، ناراض نہ تھیوݨا، اے دلیل نہیں۔ کیا؟ اے دلیل نہیں۔ تساں خاک رکھی ہتھے دی تے فرمیندے پئے ہو، من ونڄو میرا بابا سچا ہے۔ بی بی آہدی، پہلے تساں ݙساؤ، تہاݙا عیسیٰ اے خاک ہتھے دی تے رکھ کے اگر ایکوں پھوک مارے ہا تاں کیا بݨدا؟ انہاں آکھیا، بی بی، پرندے بݨدے ہن جیڑھے ہوا اچ پرواز کردے ہن۔ سید آں، تیرا مہمان آں، حسین دا ذاکر آں، اگر حقدار ہوواں تاں سید دا حق توں نہ رکھیں، جنہاں سیداں دا حق رکھے، جیڑھا کم انہاں نال تھیندا پئے توں بہتر ڄاݨدیں۔ بی بی آہدی، یاد رکھو، اگر تہاݙا عیسیٰ اس خاک نوں پھوک مارے تاں پرندے بݨدن، اگر اس خاک نوں میں پھوک ماراں تاں عیسیٰ بݨسی۔ سچے۔ اے جتنے عزادار آئے ہو، اے امام بارگاہ دی اور ذکر پاک دی نیاز دی اپیل ہے۔ اے جتنے وی جلدی ہو سڳدے، او تساں ݙیو تے اس دے بعد میں ہک جملہ ماتم دا پڑھاں۔ انشاءاللہ کل ٹھیک 4:30 بجے میں دی نوکری ہوسی، ٹھیک 4:30۔ جتنے وی جلدی ہو سڳدے۔ آل غلام در صلوات۔ بابا، اڄ والا گزارا کرو، کل دا کنیکشن کٹا چھوڑو۔ آواز بلند در صلوات۔ مدنی صلوات پڑھو۔ انہاں کے بی بی اساں من ڳئے تساں سچے، تہاݙے ٻچڑے سچے، تہاݙا بابا سچا۔ انہاں دے ہک پادری ہے تاریخ والے، دا ناں لکھدن شامون۔ اس دی ہک بیٹی ہے جیندی عمر لکھدن 16 سال، جیندا ناں لکھدن رحیلہ خاتون۔ اے دھی والے پاسے ݙیکھ کے آہدے، میݙی دھی، انہیں سائیاں تے سوال کر، تحفے کٹھے کر، تحفے ݙیو محمد دی دھی کوں، میں چاہنداں جو محمد دی دھی اڄ خالی نہ ونڄے۔ میرا قربان۔ کہیں کہ محمد دی دھی خالی نہ ونڄے۔ مولا حسین دا ہک فرمان سݨاواں۔ تیرے زخمی امام دا ہک فرمان ہے۔ جݙیں میݙے محرم دی ابتدا کیتی کرو، میݙی ماں دی ݙکھاں۔ میݙی ماں ایݙی مظلوم ہے، میں ݙیہدا ریہاں، میݙی ماں مریندی رہی۔ میرے اوپر جوانی۔ میݙی ماں ایݙی مظلوم ہے، میں ݙیہدا ریہاں، میݙی ماں۔ جوانی ہووی بھیݨاں نصیب ہووے، جوانی۔ میݙی ماں ایݙی مظلوم ہے، میں ݙیہدا ریہاں، میݙی ماں مری پئی۔ لکھ وار قربان۔ توڑ تک عزاداراں دی ڈھا نکل ڳئی۔ ایندا ناں ہے مجلس حسین۔ تیݙی ہک ہنج چاہیدی ہے جیندے تے بھیݨ تے بھرا دی مہر ہووے۔ میݙے نال سارے ٻولو۔ میں سطر مکمل آکھاں۔ کئیں آکھے جو خالی نہ ونڄے؟ سائیں آکھے، سیدہ دا خالی نہ ونڄے۔ تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، انہاں ماتمیاں دے ہتھ دی قسم ہے، عباس دے علم دی قسم ہے، اے سائیں آکھے خالی نہ ونڄے۔ جݙاں پیو دے بعد پیو دے دربار اچ آ کھڑی، تے پیو دے بعد جیڑھا کرسی تے ٻیٹھا، 3.5 گھنٹہ بعد پچھدے، توں کیویں آئی ہیں؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بڑا ݙتے کربلا، بڑا ݙتے کربلا، اللہ ماتم قبول کرے۔ جݙاں کنے توں مسئلے توں بھل ڳئے۔ پہلے تاں کھڑی ہے نا۔ ایویں کر ٹری ہے۔ اگر بابا جی اتھاں میرے سامݨے او لوگ ٻیٹھے جیڑھے پرے مکاوݨ ڄاݨدے ہو، اگر کہیں علاقے دی مستور کہیں سردار کن ٹر کے ونڄے نا، او بھئی فلاں بندے میݙا حق نہیں ݙیندے، توں سردار ہیں، میکوں حق واپس کرا۔ او نال لیسی، آکھسی حیا کرو، عورت دا حق واپس کرو۔ او آکھسی توں سردار ساݙے بوہے تے ٹریں، اگر اے سچی ہے، علم دی قسم چاوے، او آکھسی میں چینی ہاں۔ قرآن دی قسم چاوے، او آکھسی میں چینی ہاں۔ اگر او سچی عورت آکھو، بھئی تیکوں حق تاں ملدے جو توں پتراں دی قسم چاوے۔ او آکھسی میں ہاں سچی، حق ملے نہ ملے، میں پتراں دی قسم نہ چیندی۔ ہووے شیعہ تے ہے نہ کرے۔ جݙاں کنے مسئلے توں بھل ڳئی، سڄا ہتھ حسن دے سر تے رکھیس، کھٻا حسین دے سر تے رکھ کے آہدی کھڑی ہے، میکوں جو ہاں پتراں دی قسم ہے، میں بھلݨ والی نہ۔ جی بابا جوانی۔ جی بابا بھائی۔ اے اگر کوئی پیو دا لکھے تے لکھا۔ محمد دی دھی گندے ہتھاں نال پیو دی لکھی تاریخ کھولی۔ جناب سلیمان دے ہتھ رکھی۔ جناب سلیمان پہلی کرسی والے ݙتے، محمد دی دھی چپ کر ڳئی۔ پہلی کرسی والے ݙوجھی کرسی والے ݙتے، محمد دی دھی چپ کر ڳئی۔ ݙوجھی کرسی والے تریجھی کرسی والے ݙتے، محمد دی دھی چپ کر کے ٻیٹھے۔ تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، انہاں ماتمیاں دے ہتھ دی قسم ہے، میکوں یکم محرم دے ݙینہہ دی قسم ہے۔ تریجھی کرسی والے پڑھݨ دی تکلیف نہیں کیتی، پاڑ کے زمین تے بھکا کے آہدے ونڄ پیو دی قبر توں منگ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، حوصلہ، حوصلہ جوان، حوصلہ بھائی، جوان۔ بابا جی ٹکڑے ہن زمین تے۔ میں تہاݙے تے سوال کرنا، جنہاں دی ماں جھڑکیندی رہی ہے، پتر چپ کر کے کھڑے رہے؟ حسین کوں ایویں ہاں نال لا کے، محمد دی دھی آہدی چپ کر کے، حسین روندے، آہدی حوصلہ کر۔ حسین روندے، آہدی میں کہنا چپ کر۔ ایں طریقے نال حسین کوں سامݨے کھڑا کے آہدی، پہلے اکھاں صاف کر نا۔ کیوں اماں؟ بی بی آہدی، روندیاں اکھاں چوں گھٹ نظر آندے۔ حسین اکھاں صاف کیتے۔ آہدی، ہݨ رووݨا نہیں، فقط ماں دی غربت تے نگاہ رکھ۔ حسین ایں طریقے نال بابا جی ماں کوں ݙیکھݨا شروع کیتے۔ محمد دی چادر زمین تے وچھائی ہے۔ پہلا ٹکڑا چیس رکھے، چادر اتے ݙٹھس حسین دے منہ دو۔ ݙوجھا ٹکڑا چیس رکھے، چادر اتے ݙٹھس حسین دے منہ دو۔ اماں دے، آہدے اماں ٹکڑے زمین توں چݨدے ہو، رکھدے چادر اچ ہو، میݙے منہ دو کیوں ݙیہدے ہو؟ پتر دا منہ چم کے آہدی، غور نال ݙیکھ، ٹکڑے انج چݨیندے نی۔ میں پیو دی سنت دے ٹکڑے چݨے، متاں تیکوں حسن دے یتیم دے ٹکڑے۔ اللہ ماتم قبول کریے، بھیݨاں۔ بڑے درد والے لوگ ہیں، بڑے درد والے لوگ ہیں۔ تیری عزاداری کوں سلام ہے، تیرے ماتم کوں سلام ہے۔ جی بابا، میں نوکر۔ جی بابا، میں نوکر ہاں۔ ٹکڑے انج کٹھے کریندن۔ ایں طریقے نال بابا جی ٹکڑے کٹھے کیتے نے۔ آ ٻیٹھی مصلے تے، وݙی دھی کوں ولے۔ ضعیفہ، اتھاں نہ ٻہو نا۔ اے میری ماں دا مصلہ ہے۔ بی بی آہدی، مینوں ݙیکھ، میں تیری ماں ہاں۔ اماں حق نہیں ݙتا، بی بی آہدی، حق نہ ݙیویں نا، انج نہ آکھیں نا، محمد دی دھی مسئلے توں بھل ڳئی ہے۔ بی بی آہدی، روندی تاں ہاں، شبیر کوں ہیندا ݙیکھ آئی ہاں، تیری قید لکھیندی۔ روویا محمد دی دھی پیو دیاں رکھاں کوں۔ اتنی روویا جو مدینے دی زمین ہل ونڄے۔ کجھ ݙینہاں بعد مدینے دے کجھ لوگ کٹھے تھئے۔ علی بادشاہ دے دروازے تے، یا علی، محمد دی دھی کوں آکھ، اڄ دے بعد مدینے شہر اچ پیو کوں نہ رووے۔ علی بادشاہ فرمیندے، انہاں تے اچا قرآن کݙے نہیں پڑھا۔ آہدن اساں تے رووݨ دی آواز کݙے نہیں سݨی۔ جݙاں محمد دی دھی پیو کوں روندی ہے، مدینے دی زمین ہلدی ہے۔ اساں سمجھ ویندے جو محمد دی دھی پیو دیاں ݙکھاں کوں روندی ہے۔ اڄ دن تک کوئی ایسی سطر نہیں پڑھی جیندی وجہ توں کہیں مومن دا دل ݙکھا ہو۔ ایندے تے کہیں دا دل ݙکھے تاں سید سمجھ کے معاف چا کر۔ میں ایندے تے پردہ نہ پا سڳدا۔ علی بادشاہ ٹرݨ لڳے، ہک اچے جیہے قد آلا بندہ سامݨے آ کے اچی آواز نال کھڑا آہدے، اگر تیکوں چپ کراوݨ دی ݙا نہ آوے تاں ساکوں آندی ہے۔ علی بادشاہ دیاں اکھاں وسیاں، اتھاں جتھاں محمد دی دھی مصلے تے ٻیٹھی ہے۔ ویڑھوں رب ڄاݨے مجبوری چاچا سئیں کیڑھی ہس۔ رب ڄاݨے مجبوری سید آہدا کیڑھی ہس جو ہک ہتھ پاسے تے، ٻیا ہتھ اتاں چائی ٻیٹھی ہے۔ تے اتاں منہ کر کے آہدی ٻیٹھی ہے، میݙا اللہ، میکوں او وقت نہ بھلسی۔ کیا کہ اور میکوں وقت نہ بھلسی۔ علی بادشاہ محمد دی دھی کیڑھا وقت نہ بھلسی؟ ہر ذاکر امام حسین کوں بھیݨ تے بھرا کوں ایہو جیہا لفظ عطا کرن، جیڑھا ملک اچ اوندی پہچان۔ ویرݨ اڳے لفظ سݨا ہویا ہووے تاں بے شک دعا نہ کرن۔ اگر پہلی دفعہ سݨدا پیا ہووے، جتنی پھرے اتنی دعا کرے چا۔ علی بادشاہ فرمیندے، محمد دی دھی کیڑھا ݙکھ نہ بھلسی ہا اور کیڑھا وقت نہ بھلسی؟ آہدی، یا علی، تساں جنت توں واپس ولدے آوے نا؟ علی فرمیندے، ہاں۔ تساں میکوں جنت دا حال ݙیندے ہو؟ علی فرمیندے، ہاں۔ آہدی، یا علی، میں تیری کامیابی تے بہت خوش تھی ڳئی ہاں۔ آہدی، یا علی، روندی تاں جنہاں لوکاں کہیں میدان وچ نہ کہیں کافر کوں مارے، نہ کہیں مشرک کوں مارے، انہاں میکوں ٻہوں مارے۔ انہاں لوکاں کہیں میدان وچ نہ کہیں کافر کوں مارے، نہ کہیں مشرک کوں مارے، انہاں میکوں ٻہوں مارے۔ میݙیاں بھیݨاں دے اور میݙیاں ماواں دے ویݨ بلند ہو ڳئن، تے میں انہاں دے بس ہک سطر آکھاں چا، آہدی روندی تاں ہاں، میکوں دھیاں دے سامݨے مارے۔ بھلا ہووے یار، بھلا ہووے، ہائے ہائے کر کے رووݨ آلے آ ڳئے۔ اے وقت نصیب، اے وقت نصیب۔ جی میں روندی تاں ہاں، میکوں دھیاں دے سامݨے مارے نے۔ علی بادشاہ فرمیندن، اوہ لوک دروازے تے آئے کھڑے نے۔ جی بابا، میں لکھ دفعہ آکھاں، تساں ہک واری کیوں آہدے ہو؟ بی بی آہدی ہے، جنہاں لوکاں کہیں میدان وچ نہ کہیں کافر کوں مارے، نہ کہیں مشرک کوں مارے، انہاں میکوں ٻہوں مارے۔ بی بی آہدی ہے، روندی تاں ہاں، میکوں دھیاں دے سامݨے مارے نے۔ بھلا ہووے بابا، بھلا ہووے۔ اچھا، اوہ لوک دروازے تے آئے کھڑے نے، منع کرݨ آئے کھڑے نے جو محمد دی دھی کوں اڄ دے بعد مدینے شہر وچ پیو کوں نہ رو۔ اے میرے سردار، تساں ݙسا نہیں، میں تاں اچا قرآن کدے نہیں پڑھا۔ آہدے میں ݙسے، آہدے اوندے رووݨ دی آواز نہیں آندی۔ جݙاں محمد دی دھی پیو کوں روندی ہے، مدینے دی زمین ہلدی ہے۔ اساں سمجھ ویندے جو محمد دی دھی پیو دے ݙکھاں کوں روندی ہے۔ آہدے یا علی، میرے پیو دے امتیاں کوں آکھو، میکوں ڈھیر نہ ستاون، میں انہاں دے تھوڑے ݙینہاں دی مہمان۔ اگر میݙی وجہ توں بے آرام تھیندن، اڄ دے بعد او گھراں اچ آرام کرن، میں مدینے شہر اچ پیر رکھساں۔ ساݙے کچھی دے بزرگ آکھ کے پڑھدے ہن، جیڑھے قبراں اچ سم ڳئن، صدقے میرے دا مالک انہاں دے درجات بلند کرے۔ او پہلی سطر ایویں پڑھدے ہن، جیویں او پڑھدے ہن، چاچا سئیں میں سطر اوویں سݨاوݨا چاہنا۔ او پڑھدے رہندے ہن، علی بادشاہ مدینے شہر دے ٻاہر ہک کوٹھا بݨوایا، امام بارگاہ دی ابتدا، بیت الحزن، جتھاں محمد دی دھی پیو دے ݙکھاں کوں روندی۔ روایت وچ ملدے 17 ݙینہہ بی بی اتھاں ٻہہ کے روندی۔ 17 ݙینہہ بعد انہاں او مکان ڈھوا چھوڑا، جتھاں محمد دی دھی پیو کوں رووے ہا۔ ہݨ سدھی پیو دی قبر تے، پیو دی قبر نوں ڳل لا کے آہدی، بابا ہݨ دھی تھک ڳئی۔ محمد دی قبر ہلے، میݙی دھی رو نہیں، دھیاں تے پتراں کوں مل، میں تاں گھن ویساں۔ واپس وتی، فضہ بھیݨ، میݙے حسنین دیاں چوٹیاں دھواؤ، پاݨی پکاؤ، میݙے پیو دی تیاری ہے، میں ٹری ویندی ہاں۔ جناب فضہ روندی ویندی تے آہدی ہے، محمد دی دھی میکوں کہیں دے سہارے چھوڑی۔ علی بادشاہ کولے، محمد دی دھی خیر تے؟ آہدی، یا علی، میݙے پیو دی تیاری ہے، میں ٹری ویندی ہاں، میݙیاں چند وصیتاں یاد رکھے۔ سیدزادہ، دھی سنی دی ہووے، دھی شیعہ دی ہووے، دھی دھی ہوندی ہے۔ دھی دھی ہوندی ہے۔ جݙاں دھی کوں پڳ لڳے نا، میں نہ بچدی۔ او پتراں کوں سݙیسی، دھیاں کوں سݙیسی۔ آکھسی، میݙے ہݨ سامݨے رووے نہیں، میں سمجھ ڳئی ہاں، ہݨ میں نہ بچدی۔ لیکن میݙے مر ونڄݨ دے بعد او جیڑھے فلاں جگہ تے میݙے رشتہ دار رہندن، انہاں کوں میݙی موت دی اطلاع ضرور ݙیوے۔ او فلاݨیاں کوں غریب سمجھ کے بھلا نہ چھوڑائے، انہاں کوں دور دا وسدا سمجھ کے بھلا نہ چھوڑائے۔ ہووے شیعہ تے ہائے نہ کرے، میں من نہ سڳدا۔ محمد دی دھی آہدی، یا علی، میݙی پہلی وصیت ہے، میݙی موت دی اطلاع کہیں کوں نہ۔ بی بی آہدی، میݙا کون ہے، میݙا کئیں آوݨے؟ واہ، واہ، واہ۔ جی، جی۔ میݙی ݙوجھی وصیت، میݙا جنازہ راتیں چوائے۔ میݙی قبر دا نشان ہک نہ بݨاوے، میں مسلماناں دی رلی ہاں۔ میݙی قبر تے قرآن پڑھے۔ قرآن بہانہ ہئی، اصل آکھا، یا علی، میݙی قبر تے پہرا ݙیوے۔ چٹے ݙینہہ کوں گھر نہ آوے، میݙی دھی کوں شرم آندی۔ میݙے بعد شادی کرے۔ محمد دی دھی تیݙے بعد تے علی شادی کرے، یا علی ضرور کرے، ام البنین دے نال۔ اوندے چوں پنج اولاداں ہوسن۔ چار بابا جی پتر، ہک دھی۔ اوندے وݙے پتر دا ناں میں چݨی ویندی ہاں، اوندے وݙے پتر دا ناں عباس ہے۔ جݙاں غازی دنیا تے آ ونڄے، منہ چم کے آکھے، غازی، ماء پئی آہدی پئی، شریف کنڈ سرڑے۔ بھلا، بھلا، بھلا۔ علی دی دھی غازی آ ڳئی، نوکر بابا، میں نوکر۔ دھیاں دے ناں تے سر مارس، پتراں دے ناں تے سر مارس۔ فضہ بھیݨ میݙے قریب آ۔ جناب فضہ قریب آئی۔ دھیاں تے پتراں دا منہ چم کے آہدی، میں تہاݙی ماء ہم سکھاں دی، اے تہاݙی ماء ہے ݙکھاں دی۔ میں تہاݙی ماء ہم گھر اچ، اے تہاݙی ماء ہوسی بازار اچ۔ جتھاں پردے دی ضرورت پئی فضہ پردہ بݨسی، جتھاں مہارے دی ضرورت پئی فضہ مہارے بݨسی۔ فضہ بھیݨ میݙی اولاد دی پارت ہو۔ وݙی دھی والے پاسے ݙیکھ کے آہدی، میݙی دھی ڳنڈھ کھول، میݙی سطر نہیں، درجات بلند ہوون، میݙے چاچے غلام عباس نعرے۔ جنہاں دیاں سطراں ہوون، بندے ناں نہ چاون تاں پتہ لڳ ویندے پئے کہیں دیاں سطراں۔ لیکن ناں چاوݨا چاہیدا۔ چاچے ہوݨی پڑھدے رہندے ہن۔ دھی ڳنڈھ کھولی، اماں رومال ہے۔ بی بی آہدی، قابو رکھیں۔ اماں دا قیمتی کوئی نہیں۔ بی بی آہدی، جݙاں شریفاں تے وقت آندے، مٹی سونے نال مانگی۔ ݙو چھوٹے چھوٹے چولے، اے وی قابو رکھیں۔ اماں میݙا حسن جوان، میݙا حسین جوان۔ اے کیندے واسطے؟ میݙی دھی یاد رکھیں، میݙے ٹر ونڄݨ دے بعد پیو تہاݙے شادی کرنی ام البنین دے نال۔ لوک متریاں ماواں کوں ماسی سݙیندے، تساں اماں سݙو۔ اوندے چوں پنج اولاداں ہوسن۔ بابا جی، ہک دھی، چار پتر۔ اوندے وݙے پتر دا ناں میں چݨی ویندی ہاں۔ اوندے وݙے پتر دا ناں عباس رکھیں۔ تیݙی دھرتی سخت نال اشارے دی قدر زیادہ کریندی ہے۔ اگر اشارے دی قدر کریں تاں میݙی ذات وچ ایں توں وݙا ٻیا اشارہ کوئی نہیں۔ ملک وچ میݙے حصے دیاں مجلساں سطراں تے مک ڳیاں۔ بی بی آہدی، جݙاں عباس دنیا تے آ ونڄے نا، میݙے ہتھاں دے سیتے چولے پواویں چا، تے بکھری ونڄ کے منہ چم کے آکھیں، غازی، ماء پئی آہدی ہاوی، میں تیݙا چولا ہک ہتھ نال سیندی ویندی۔ جنہاں سمجھے انہاں دی ڈھا نکل ڳئی، جنہاں سمجھے انہاں دے ہتھ ماتم واسطے اٹھی ڳئے۔ واہ۔ ونڄو میݙے نال نانے دی قبر تے دعا منگو، وین دے قریب آ ڳئی۔ ݙوہیں شہزادے نانے دی قبر تے آئے۔ فضہ بھیݨ، میکوں مصلیٰ وچھا ݙے۔ جتنے تک تسبیح دی آواز آندی رہے۔ سمجھے محمد دی دیس دنیا تے ہے۔ جݙاں تسبیح دی آواز مک ونڄے، سمجھے محمد دی دید دی رخ تے پھر چھوڑ۔ روئے شہزادے نانے دی قبر تے۔ حسین آہدے منگ دعا نا۔ حسن آہدے توں دعا منگا جو چھوٹے دی دعا اللہ خالی نہیں۔ منت والے تاں ݙینہہ وی نہیں۔ ودھ منت پیا کریناں، ہتھ ٻدھی کھڑا۔ اگر پہلے ویݨ تے رووݨ نہ آوے تاں ہے ضرور چنڳا۔ ایں طریقے نال حسین گھر چ جیڑھی دعا منگے سی، سݨی۔ رو کے آہدا کھڑے نانا، اماں بیمار ہے۔ نانا منگݨ دعا ہے، میری ماں نوں شفا مل ونڄے۔ نہیں مولا نبی آہدے نانا، میں تیرا اوہو ٻچڑا ہاں، جیکوں عید آلے ݙینہہ مونڈھیاں تے چیندا۔ آہدے نانا سواری منگݨ نہ آیا، پوشاکاں منگݨ نہ آیا، نانا منگݨ دعا آیا، میری ماں بیمار۔ نہیں مولا نبی، تیری لڑھدی ہنج دی قسم ہے، وی لڑ۔ نہیں مولا نبی، چلو میں تیرے مزاج توں واقف نہ ہوندا تاں میں سارے ویݨ پڑھاں۔ جے میں تیرے مزاج توں واقف ہاں، میں ہکو ویݨ سݨیناں، کہیں دا دل ݙکھے تاں سید سمجھ کے معاف چا کرے۔ اوکھی سطر پڑھݨ لڳا، نانے دی قبر نوں لا کے آہدے قبر دے ٻاہر آ، میری ماں بیمار کوئی نہیں، ساݙی ماں کوں ٻہوں مار۔ آہدے قبر دے ٻاہر آ، میری ماں دا پاسا زخمی۔ آہدے قبر دے ٻاہر آ، میری ماں دا بازو ٹٹ ڳئے۔ آہدے قبر دے ٻاہر آ، میری ماں بیمار کوئی نہیں، ساݙی ماں کوں ٻہوں مارے نے، حوصلے نال، حوصلے نال۔ نہیں مولا نبی، میں تاں لفظ گݨاؤ، میں تیری ہنج واسطے لفظ پندر آنا لاہور دی ملکہ توں۔ میں تاں لفظ گݨاؤ، جے میری سیݨ کوں منظور ہویا، میرے حصے دی مکمل عبادت اسی سطر تے ہوویسی۔ پہلے میں نال لفظ گݨاؤ، کتنے دفعہ سݙے تے نبی نہیں ٻولا۔ نانا اماں بیمار۔ نانا میں تیرا چھوٹا پتر ہاں۔ نانا ساݙی ماں کوں ٻہوں مارے نے۔ ویرݨ ترے دفعہ سݙے سی، نبی نہیں ٻولا۔ ہݨ نانے دی قبر دے نال حسین صاحب سجاد نانے دی قبر تے رکھ کے آہدے، ٹھیک ہے نانا، جیندا وطن ہووے او ماݨ کرے۔ نانا وطن دا ماݨ کیتا ای، میں وطن چھوڑݨا ہے، قاتل خنجر چلاوݨا ہے، میری دھی منتاں کرنی ہے۔ نانا توں سݙیندا رہسیں، میں جواب نہ ݙیساں۔ او ویلے نبی دی قبر ہلی، آہدے ول ونڄو، تہاݙی ماں مر ڳئی۔ اے ماتم ہے، اے ماتم ہے، اے ماتم ہے۔ حوصلہ۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ تھوڑا میں آواز کھول، نوکر، نوکر۔ ول ونڄو، تہاݙی ماں دنیا توں ٹر ڳئی۔ سیداں صدقہ ویلے دا جھولی چا کے دعا پیا منگنا۔ دعا منگی کرو، شالا چھوٹی مرے یتیم کوئی نہ تھیوے، شالا کہیں دی ماں نہ مرے۔ اللہ نہ کرے کوئی ٻچے ڳلی دے موڑ اچ کھیݙدے کھڑے ہوون، انہاں کوں محلے دا ٻچہ اطلاع ݙیوے، تساں کھیݙ اچ مصروف ہو، گھر ول ونڄو، تہاݙی ماں مر ڳئی ہے۔ مظفر گڑھ آلیو، انہاں ٻچیاں کوں کھیݙ یاد نہیں رہندی، تے جنہاں کوں آقا محمد آئی، حسین دا ماما کھل کے ڳل چ آیا ہویا، ہتھ ودھا کے آہدے، اماں میکوں کیندے حسین کھاݨا نہ کھاوے، میݙے میت تے رووݨ نہ ݙیوے۔ اچھا، اماں منع کر ڳئی ہے تاں دور تاں رو سڳدا۔ او جوانو، غسل ملدا رہے، حسین دور روندا رہیے، کفن ملدا رہے، حسین دور روندا رہیے، جنازہ تیار تھئے، حسین دور روندا رہیے۔ ہݨ علی ہکل ماری، میݙا سوہݨا ٻچڑا، آ ماں دا آخری منہ ݙیکھ۔ آہدے بابا فخر مریم ہے، میں فخر عیسیٰ۔ مریم سݙا ہا تے عیسیٰ ڳیا، اماں سݙیسی تاں ویساں۔ علی آہدے میݙا سوہݨا ٻچڑا، جڳاوݨ تیݙا وی حق بݨدے، جیڑھے دریا جان ٻیٹھے ہو۔ او جوانو، حسین ایویں آئے جیویں جھنگ آلے پاسے پاݨی آندا ہے۔ آہدے اماں، میں عالیہ دا ویر ہاں، کوئی جواب نہیں آیا۔ آہدے اماں، میں حسن دا ویر ہاں، کوئی جواب نہیں آیا۔ آہدے اماں ٻول، ٻول، تیری مرضی دی ڳالھ ہے۔ میں ݙیکھ، میں کربلا دے غریب ہاں، کربلا دے غریب دا نام ہے، بن کفن دے دلویل۔ آہدی آ میݙا غریب ٻچڑا، آ میݙا کسا ٻچڑا، آ میݙا بے کفن ٻچڑا۔ اتھے چھوڑ، تھوڑی دھما گھٹ کرو۔ او ویݨ سݨے نا، جیڑھے ویݨ جوان سݨنا چاہندے ہن، جیڑھے ویݨ تے ماتم کرنا چاہندے ہن، اڄ یکا محرم ہے، تے اعلان سݨے تے پنڈال پورا پور ہو ڳیا۔ میکوں اللہ واسطے ݙساؤ، جیندے کنوں زبان ہے، میکوں زبان نال جواب ݙیوے، جیندے کنوں ہتھ ہے، میکوں ہتھ نال جواب ݙیوے۔ جݙاں محمد دی دھی دنیا توں ٹری ہئی، چوکھے رشتہ دار ہن محمد دی دھی دے؟ ٻولو میݙے نال، جیڑھا بندہ اڄاں تک ٻول نہیں سڳا۔ بابا جی جنازہ تیار تھئے، علی بادشاہ کہیں ویلے سڄے ݙیہدے، کہیں ویلے کھٻے ݙیہدے، تے رو کے آہدا کھڑے، منہ ݙیکھ گھن۔